سلام سلامي حوات كميك اني خن دحندو اني خن نقع بسلام مسخنا بشانلي نابل كله ما عند ما بحداش فيديو تم يسكنا لهم زاني لو ما عند فيديو اب وانا اب ساعة تاني شير زقبل لكم زلق مالتو ازيو كواليتي جراونتي كمون ب4% اوف ب6% اوف جازي يلغو كرئكني ولاتي واقتاتكم عند أوروبكو كرئكني مالتي بتعمل كواليتي جراونتي كرئكن لو ما عندي شوبينج كبرو إلى شغل غداون تتريو زلغن لو ما عندي كيجوز إلى أبا أخلو غسي إلى الماء شير قبل الكنال لغ مالتي مخناتو كما يكتسغون كتراب حاسلز دالي قداون تنجزينا كاول مارتي كاب قلن جزمش كن نجيزي بقى قلتفو يجبرك يبالا شوكا مس حاسب كا حاسر قال مالتي إزجن ولا حنت أكونني بتعمي كواليتي أدميهم عارو كمزي عبيوم ونيسوم تريكوين كنت كحفو عاي تخلنيها مالتيو بتعمل كواليتي جراوند تغير إكني كم زي فيديو مجمرة جن بليز مجمرتها سبسكرايب كي كنا طبعا زغل أجد داسي عبري تحيزل كلمة إيه سبسكرايب كي جبر كلمة جم أي تخدان تخونا لبغني عب مالت سلازي بليز إذا فيديو مجمرتها بسبسكرايب جمر آخن نيقولعن ناي عبيتن دي آخر إكن مجمرتها جن نيقولعو آخر إكني بتعمي كواليتي مالتي زغدا هونت ناي بحكي أجبرني تكون أيكونني مالتي بفلاي توتا كأول مارتي ديو كاب شاينز ولا كاب سبورتر كاب كله تجوز أنت يكوني يجبري مالتي إذا أنا زري كلهم ما عندكن ولا حدي أيكونني مالتي كرئكني تواجوخا شركة قبرنا بخن زرغنغا بأوف سلز كزاكو 4% أوف سلز كزاكو تريلغن بتعمل كوبري واجو زي كل فترة بين عندي شيء 38 قرشيات شيء مالتي تريلغن أنا جن نزيع ب4% أوف جزئية مالتي بقول الواقع 4% قبل ساق دولار 4% أوف بلك عجي كن نزيع جزئية بلك نايكلني جن 4% أوف زراعي مالتي قول يدما سوسان قلن برسنت أوف جزئية اللغو كيت كن أو تشيك كبريق مالتي كاريكني بتعم كواليتيو صبقي كمون فرقو حجي زيتات جراوند حجي ناي سامر إذا حجي مشترينا 14 شيء له أنا بغندي جزئية بشو عتا قرشي قلا جزئية مالتيو إذا حجي ناي سامر جراوند تنديوجن بوشتي مش جاكيت بوشتري ويرما إذا حجي أنا نجزا خونا لندي جزئية لا نقالي أبجزا نجزا خونا لي جزئية لا سخنكا ولا نجزا خد كمال تخلا ويرما بوشت جاكيت قلا كتكدنا أم تخلا مالتيو بحسر واقعها بشو من تغرش دحر كواليتي ايو تجرق قل ملي بتعمي كواليتي كله كريكني بفلايكات تتاقل ملا كاو نجوزو بتعمي كواليتي مالتيو عدا كريكني تا سانتات ناتو مكستاي مسرعخون سكرونش تهارم كن يخن اب جوجل تصحفكن ادراشا كبابيخن ابي بوتالو ريخن كيتكن تشيك برو مالتيو قال لي دما ب4% أيكون ب6% ب50% قالوا مالتيو كريكني جنس جلز جزاكو واقع 4 قرش قال ملا ب10 قال ملا قرش جزئية مالتيو كريكني كله مالتيو ريح جزتتا حج مش توتا زبز حق زي كاول مارتريو وي كابشاين نبعل توتا بتاع حماقي ناي شاين مالتيو ناي شاين أنا زفتو كم جنس عينت انت خوينو ناي قول زريك نوركم نحجون جنس عينت زمسل وي درس قال مالا تصبغي كم توتا قال مالا كن او اخلاها تشقر مالتي اذا كن اي تشقروني زي مجمرتا معلتي يكون كنت قالهم زلخو نويح وانس درج عمت نقلنس كابزيوم كزان دا جزاء كين دك يزغنو بتعمق أكتسبه معاتيو حانسا مس جزانيغا أي بلاشوني مالتيو دحر حانسا عميلو مسكون كأوف كون كله إيميل صدر كامش أوكي تكون ولا كد جزات خليها مالتيو إذا حجي إسران قالن قرش مش أنا جنب عسرت قال قرشي جزئية مالتيو أبو والمرتون كوم إذا لكن بعسرت قال قرشي إذا لكن كن مسمت أخن أنت يخون قلت في دشكور مسحت أبكي ماشي مسأتو بتعمي زباراشو إذا أي بلاشوني شوري ولا ندحر دليخن كاب كم زناتي بوزح تجزأ أنتي تجزأ حنتري أكل تجزيكن حاتي كنيخن قال جيركن أماشين تفتن مالتي تناتو يبلاشوني أي بلاشون مالتيو أي بلاشوني شوريخة مالتيو زيتات هجي زيجني 14 قرشي قالي خا كمية لكن نجزي سامر زغن زيتات قال حجي مش نسامر قوني لما يمتصوم تزبلوا عب جزي وينتر حجي بتعم حسر زغن مرة عايزة حسر زي
حج مش ولا تجوزو دحر نجزي سامر كتقمك نخل ويد ما حجين جاكيت مش نغنن بتاعتي زرما بوشت قونا مقل مالتيو تجربوها كم زبالكم كواليتي يبتعمي كواليتي اتناتهم كريكني دحر مترشات سانتا بنيو قمت إلى مالتيو كارتر سيم زبالو مجمرتا تحنزي أموريا كندي تبلا لازي أقول فترة لغن 30 قرشي واقع سمكن أنا بخندي كزية 57 أوف كزية ب10 قرشي نقوليو كم زد طبقي عملو له مالتيو نقوليو كن أو كله بلعل تراي أبت مسكليهم 4% أوف 30% أوف كلا جيرو مولو مالتيو كيت كن شق برا مالتيو أنا لو ما عندي جزية نصبحيتها تمال جزئية لو ما عندي شرز قبل لكم زلغو سلازي كيت كن شر كبرو بتعم كواليتيو أي تشجرني بفلاي تطاقة مالتي زحجي نوينترس بتعم يزوغنا كاب بوشت ناي جاكيت مالتي كم الجنس كان يقولوا كله قديلو لو عقب زحجي بساعات مالتي كله قديلو زحجي تريلغن 30 شو مانتن قرشي مالتي أنا حجي بغندي جزئيو بإسران قلن قرشي جزئيو مالتي 4% ديكلو أوفالوز مالتي رأيو بتعم كواليتيو بزح جنسات لكن مالتي زتراي يكونن زلو بزح جنسات لكن كيتكن تشكبر مالتيو كارترس إلكن كريكني لحالتا سانتا بتحرق أمسر أخون بفلاي بكندا زلخن أب كل لو مالتيو أب كبابيخن أبي بوتالو تريو مالتيو حجي أنا أدفرتايز يكون كنزو قبرو لهم زلو أبزي أخذ فلتا زلكن إذن بعلى حجي إسران 4 سنة لو بعسة كرشيدي بهم تاتي جزيو ريت تشركو أنا أدفرتايز يكون كنزو قبرو زلو أبزي أخذ لكن شري زقبل كنت اللغة حبريتها مالتين عقن مغنياتكم زبلكون 4% أوفالو دحر أي تشوكورن إيو أنا ولا حنت مغسبي باللين كم زيلان عقن نجيركن زبالا شوكم إلى عقنا زيكن ولا حنت مغسبي باللين ناي بحد كيس نجركن ويد ما نحجتك ممكن نالتو نيركن ناي كارترسكا بليس أبوتا كومنتي كتحفالي كتبيه كني تواقو مالتي تيناتي كداونتي كواليتي مالتي ناي قلعت تراي كداونتي دشيت عجي اب كارترز ناي قلعت كداونتي تراي دشيت قال ني عبيت قال عشيت نيو سقاب 10 عمد 10 عمد كومتات 10 عمد كومتات يو دشيت كاب 10 عمد تحت زلو قلعت مالتي ناي قلعت كداونتي كل لكن ناي قلعت تراي زي كون كوز ناي عبيتون كريكني مالتي نعيون بعد بيتيون كلان جزي عندي كريكني زي أو أخلقن أب جوجل سيرش جبرة أنا زي أب كبابي خندولو دما فتشوا مالتيو أب كل اللي بكندا بفلاي زلخن أب كالو كان شوريك ممكن جن أي سألني كل زي أب جوجل سيرش جبرة أخن كم تسبالكون كواليتي ولا أماشين إتخايو مش زبس حج غداون تناي زعلت انتي تقمالو أماشين زأتخايو أو أقول بك أي بلاشو يوتيوبر انتي تلي خطبولا مالتيو እዚ ግን ኣይጭጉርኒ ማለት እዩ ወላ ሓንቲ ኣይኮኒ ኳሊቲ ተክዳውንቲ ስለዚ ካብዚ ኣኬትክን ክዳን ናይ ደቅን ንነዊሕ እዋን ዝፀንሐ ትገዝኣ ማለት እዩ ከምዚ ይበላሸው 10 ግዜ ክዳውንቲ ምግዛእ ሓንሳብ ገዚእካ ዝሕጂ ብዙሕ ክዳውንቲ ገዚእ ኢላ ኣለኹምሽ ሓንሳብ ገዚእ ግን ንነዊሕ ከፅንሓዩ ማለት እዩ እዚ ናትና ዘርእክን ከሞ ዋግኡ እንትሪኢኹኖ ክትስምብል ያኽን ግን ኣነ ብምንታይ ገዚእዮ ب4% لي ب30% اوف كيزيو مالت عجز مارك تات بالش ما خيجا كده حنتا سانت اخريكني ريو او ماركس زي خافر كوز كم ماركس يجزيو زخراونت مالتيو اوقا اوفالو حج مالتيو اوفالو حجي تريكني تواقو كتم بدايخن كبر معاتي جن بتعمي كواليتي يو تايت قلما لخا أكر إكني سما كاب سبورتس تشاكي جزئيو أب تحفل كنيت ناتو ستاي مالتيو زحجريو أنا زي تايت كن محجين تايجيرا نيرا ريو قدم واقو ريو سوسان تشعتن سبعينا حانتي تايت إسواقا جن بخم يكون نانجزئيو أنا حجي بغندي جزئيو بسوساري ب4 أوف جزئيو 4 أوف جزئيو مالتي زي كن محجي جن حانتي كفتني إلى وسيدا نيرا مالتي دارجا خندي قبل مالتو عمد خون قبل حنت تايت راي حيزوت مجمرتا كوريه كميت كواليتي لا مالتو زكا حجتي اتايت بطعم حتى شاء الله مالتو تريلا بطعم غتصبق معاتو دحر
بسوسان قالن قرشي كنا نقول أنت لا أوفوت يلو حجي حواوشي تين كده وانتي كاب ماركرسن كاب سوري ماركسن كأتر ما حب سبورت تشيك زكزاكون مالتي بحنسب حواوشين جن كاب كلتيو أوفوت يلو مالتي كاب كلتيو إذا بسبب عنقلن قرشي زلو بخنديك زيو ب4 قلن قرشي ب3 قلن قرشي جزئي مالتي إذن وعلو زناي لعلقة حجي كم يسات كابشاين تجزئنا وي كود مارت قلن تاخون يجوجرك كماش مساعتو إزي أي تجورني بتعمل كواليتي نزي حنتي 29 قرشي تيت بينا جن انت بلكنا لغو أوفوت إلو حجي كل يكونن أوفوت إزالو حجي كيتكن تشجور مالتي بتعمل دحر كواليتي مالتي بتعمل كواليتي ولا حد أيجبرني أب كبابيغن مارك سيلكن ويرما شوبر سيلكن هي ريتا سبورت جاك كبلي أكستايلكن كم زناي سبورتي نقلا عينات نيكن أب كستايكن قدرون خلينا تتايت بتعمي كتبقى معادي مالتيو بمول أزي أوفوت اللي عندي كيتكن تشكبرو مالتيو تي شو أشماتو كده دحن أب تحت كتعفل كنيت ترى لغن زي أتايت بين عندي جد 7 زي حج كاب سبورت تشكت كذاكم مالتيو بتعمي كواليتي تتايت وانا حند ايكوني اي تشكر اي بالمالتيو بتعمي كواليتي تشكر اوكي تكن مالتيو انا حجوهم زبالكون ولا حانتي ادفرتايز ايكون كنزقبر زلغو انتايرا بوغو دلواغا سلزغونا شاري زقبر لكم زلغم كاون تداخن كيت كنت كز عم فلايك اتايت ودي تايت كم زنايلا على فرسايز مايلا قلملا زوجي تري لغن إسران قلن قرشي بين هذه أستر 3 قرشي بلا عملو تتشيت جن بعسر تقل قرشي غترخبو يخن مالتي ووتي كستاي ووتي سلو زلو أبكالكا بقوم يدشيت بعسر تقل ملا قرشي دشيت جن كان تاخونكا شو عمام بسكزا كايو يناج أقورن يبالاشو مالتي سلازي زي أقور كم زننو بحكاز نحنا زغل كدا وانتو مالتي بحجي كاب حسرت كل جزي كدا وانتو ناقز أنا نداج أقور قل زوكو حافلنا حنزق كم زينا ندحر جزينا حدا نوي حكاية حنا الكدا وانتم كي جزانا دحر تنقضنا ون أم نفسنا خا كواليتي يكون مالتيو كبوز عما نجزي كلا قلوب طياتن يلوانا مالتيو دحر ولا كبحان ساب نجزي كا ستيب باي ستيب مالتو خدون تخص ندحر دسكاي تهيد بد كواليتي دحر الكواليتي قانتاي كم زبالكون سلازي بلاشو حنساب بس جزاكا زتايت حجيس كاب نوي كالت نحني كتامي جمبر تحنتك زيتاي دوست كوانا خابزي عمد مولو تتيكي ملا سكاب حجي حدا شالا مالتي ولا حنت ايكونتن بوهم إيرما شيرز قبل الكونزولو حج كله اي تجزا خمزناتي كلتا سلسة اي تجزا انتاي داي حنت تجزا كم تعنز قبل كوت قبل مالتي تفتنو اوما جمرتا كاب ناتترادركم بوش تجزا تفتنو حنت مش وسيت كنت تفتنو كمي يبالاشو ريو كند خماشن مساعتو سلز بالاشو مالتي كداونتني كاب قال نغوزو زغين اي بالاشوني شوري 100% مالتيو سلازي حنت وسيت كنت تفتنو بدحريو كم كواليتي ناتوري خندما بلا مالتي تن كلمة حجي قلت كذا أنا بركنت كواليتي ناتو تفلت أرما بليس أبوتا كومنتي تصحافة مالتيو بزوغنا نايلو ما عندي فيديو نزي أتمثلني را ديسكاونت خوينو خلو حجي كيت كن جزء مالتيو تا ديسكاونت تغنقركني ليه بزوغنا زا فيديو أمود بليز سابسكرايب كيتر ساعة زي فيديو وانت فيديو خونو تحبريتنا بكل سبكبت لايك اي توحيدا بليز يحوات بخالي فيديو كساب زميل سكن دحن كأنيا سسنين عخن باي